أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة، في كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات پڑھ لو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ مہربانی، مہربانی۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مدینہ پر علی لکھا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مدینہ پر علی لکھا ہے، نوح کے سفینہ پر علی لکھا ہے، سلیمان کی حکومت کو زوال کیوں آئے، جس کی انگوٹھی پر علی لکھا ہے۔ مہربانی، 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 مہربانی۔ آل محمد، جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ مہر صاحباناں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مہر مصطفیٰ نوں بھراواں، خانداناں نال، پتراں، بھتیجاں نال خالق آباد رکھے۔ جتنا اے خاندان ہے مہر صاحبان، مولا روشن ہووے، ہر میدان سرخرو ہوون۔ جتنے عزادار قدم چل کے آیو، امام زمانہ تہاݙا عمل منظور کرے۔ بہترین مداح خوان پڑھ ڳئے۔ میرے بعد حاجی غیور صابر صاحب تشریف فرما ہن، ملک لیاقت عباس تشریف فرما ہن، ٻئے وی حسین دے مداح خوان آسن، اپݨے اپݨے رنگ اچ بیان کریسن، جیویں جیویں مدینے آلا عطا کیتے۔ بسم اللہ، آؤ بسم اللہ، آؤ بسم اللہ۔ مظلوم دے مجلساں شغل تماشا میلہ کھاڑا نہیں۔ اے غریب کربلا دے قتل دی ستھ ہے۔ اتھاں پتہ لڳدے قاتل کون ہے، مقتول کون ہے، ظالم کون ہے، مظلوم کون ہے۔ جیویں کوئی نیت نال آندے، اونویں پلے پا کے ویندا ہے۔ جیڑھا رش ݙیکھݨ آندے، او رش ݙیکھ ویندا ہے۔ جیڑھے وری تے آندے، او وری ویکھ ویندا ہے۔ جیڑھا ذکر سݨݨ آندے، او جنت لے ویندا ہے۔ حیدری۔ جیڑھا نعرہ نہیں مریندے ٻیٹھی جا تے، او مجلس اچ خواب ݙیہدن۔ حیدری۔ اے ہک نیتی ہوئی نماز ہے، ایندے دلیلاں نہیں ہوݨیاں چاہیدیاں۔ ایویں سمجھ سادات دے کچہری چ اساں آئے ٻیٹھے ہیں۔ تے گھراں دے خیالات ختم کر ݙے۔ جے اگر توں خیالات کریں تے توں ݙو قدم ہی نہ چاویں تے تیکوں او سنبھال گھنن، توں کیا کریسیں؟ توں کیا کریسیں؟ قدردان لوگوں، شریف لوگوں، میں مہر مصطفیٰ دے دیرے توں کھاݨا کھاواں تے تعریف ونڄ کراں، کھاواں مہراں کول تے ملکاں دی، او میݙی غیرت مک ویسی۔ کھاندا علی دا ہیں تے علی دی تعریف تھیوے تاں منہ گھٹی ٻیٹھے ہیں۔ حیدری، جنت اور جہنم دی تقسیم کرݨی ہے مولا علی۔ توں ایویں چپ کر کے ٻیٹھا رہسیں، تیکوں ہتھ تے ٹکٹ ملسی؟ نہیں، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ میں سرکاراں دا معجزہ سݨوینا اور میں ݙیہدا جو معجزے تے کیڑھا کیڑھا ٻلیندے۔ سوچݨ آلیاں دا ذمہ وار نہیں، منݨ آلیاں دا ذمہ وار ہاں۔ جیڑھا سوچیندے او ٻلیندے ہی نہیں۔ اگر کھاݨا منگ سڳدے تاں علی علی وی کر سڳدے۔ شاباش۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ مہر مظہر تیں کوئی نعرہ مارا ہی نہیں۔ نہیں۔ ہݨ تاں بابا توں مجمع the controller ٻیٹھیں، توں ٻیٹھیں ادھ اچ، ہر کہیں دی دید تیݙے تے پووݨی ہے۔ جیندے رہو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تیرا دوسرا امام سرکار حسن، امیر حسن، لجپال حسن، کریم حسن، نفیس حسن، کہیں کوں کجھ نہ آکھݨ والا حسن، بابے توں بعد بابے دا عمامہ پائے، بابے دا عصا چائے، بابے دا لباس پائے۔ سرکار حسن بابے علی دی شبیہ بݨ کے مسجد کوفہ دے منبر تے جلوہ فگن ہوئے۔ حیدری۔ سرکار فرمائے، پچھو، پچھو، میں حسن توں زمین و آسماناں دیاں خبراں۔ اساں چاہوں تاں چن کوں سورج کر ݙیوں، سورج نوں چن کر ݙیوں، دن نوں رات کر ݙیوں، رات نوں دن کر ݙیوں، نر نوں مادہ کر ݙیوں، مادہ نوں نر کر ݙیوں۔ سوچݨ والے اڳے ہن، ہݨ ہی ہن، وت ہی ہوسن۔ او مجمع چوں کوئی جوان اٹھا، نر کوں مادہ خدا کریندے، آسمان کوں زمین خدا کریندے، توں کوئی خدا ہے؟ مولا فرمائے، خاموش ہو جا، مستور ہو کے مرداں دے مجمع۔ شاباش، شاباش۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مستور ہو کے مرداں دے مجمع، جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنس ہی تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص، حیدری، آؤ بسم اللہ، آؤ بسم اللہ۔ مولا رنگ لاونے۔ بہت معزز شخصیت، ساݙے مہمان، مولا رنگ لاونے، مولا انہاں دے بابے دے درجات بلند کرے۔ قدردانو، جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنس ای تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص اٹھے، مولا فرمائے، بیٹھ جا، میں امام ہاں۔ وہ کہتے، دعویٰ بڑا کیتا ہے۔ مولا فرمائے، مجمع چوں دوڑ جا کتا۔ حیدری۔ کتا بݨ کے گھر آئے، بیوی لکڑی مارݨ عورت ہے، تھک ڳئی ہے، ٻاہر آ کے شور مچائے، لوگو کتھاں میرا وارث؟ ویکھا انہیں ہک جوان ہسدا ہے، میں وی ویکھا، تئیں ویکھا، ایہی تیرا وارث ہے۔ ہتھ جوڑ کے آہدی، خالق دا نام آ، اوں جوان دا نام ݙس چا، انسان کوں کتا بݨا، ہک علی ہے یا علی دا پتر ہے۔ شاباش۔ حیدری۔ علی دا پتر ہے، جمن حسن ہے۔ اچھا، کریم ہن، معافی گھنوا ݙیساں۔ جلدی نال دوڑی ہے، جتھاں ستا پیا آ کے پکڑے، اٹھی، جرم کیتے، معافی گھنا ݙیواں۔ پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، دروازے تے لے آئی ہے۔ ویکھ کے آہدی ہے، نہ معصوم تے شک کرے ہا، نہ کتا۔ بسم اللہ، بسم اللہ۔ معافی گھنوا ݙیواں۔ دروازہ حسن تے ملائس، اندر ڳئی ہے، سرکار قالین تے ٻیٹھن، دوپٹہ لہا کے امام دے قدماں تے رکھس، کریم دا پتر کریم، لجپال دا پتر لجپال، اس کتے دو نہ ویکھ، میں کنیز دو ویکھ۔ چوݙویں دے چن کوں جو کتا بھونکے، نہ اوندی روشنی چ فرق ہے، نہ رفتار چ فرق ہے، کتا کتا ہے، چن چن ہے۔ آوے تے ٻیٹھے۔ سرکار فرمائے، جا اپݨی اصلی حالت میں دوڑ جا۔ امام دے قدماں تے ڈھے پئے، ہک کتا، ہک مستور۔ منݨ والا کون ہے؟ بلال حبشی، رنگ دا کالا ہے، زبان دا چچرا ہے، نیت ٹھیک ہے، دروازہ محمد تے آئے، آپوں نہ ٻولݨ والے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہے۔ ایں اذان ݙتی ہے، وت سوچݨ والے آ ڳئے۔ توں اپݨی سیٹ تے ٻہہ حیدری، او پٹھے پاسوں نہ ٻیٹھا کر۔ اے آیا تاں ٻیٹھے تیݙے کول سید، تے انشاءاللہ۔ میں سئیں تھیوݨ لڳا 40 سال توں۔ ہاں، بس۔ اس مینوں روک کون سڳدا؟ میں ہی بس، اچھا، اچھا۔ ہݨ سݨدا ٻیٹھا ہے۔ ہاں، مطلب، توجہ۔ بسم اللہ صاحب، بسم اللہ۔ ہک کتا مستور، منݨ والا کون ہے؟ بلال حبشی، رنگ دا کالا ہے، زبان دا چچرا ہے، نیت ٹھیک ہے، دروازہ محمد تے آئے۔ آپوں نہ ٻولݨ والے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہے۔ ایں اذان ݙتی ہے، وت سوچݨ والے آ ڳئے نے، سریلا نہیں، اے حسین نہیں، اے کرک تے آواز ٹھیک نہیں۔ محمد فرمائے، میں نہیں آکھیا، اوں آکھا ہے۔ توجہ، توجہ، قدردانو، مولا تہانوں رنگ لاوے۔ بس اے صحیح نہ ہووے۔ سرکار فرمایا، اڄ رات اذان نہ ݙیسی، تساں سریلا مؤذن لایا ہو۔ نہ وت، میں ہݨ تہاݙا تعارف تاں کرا ݙتے، ہݨ تساں آپت وچ رولا نہ پوائے۔ ہݨ میݙو ݙکھائے۔ توجہ قدردانو۔ بلال، تیں اڄ رات اذان نہیں ݙیوݨی۔ بلال آہدے، اعتراض انہاں کیتے، تساں نبی اجازت ݙیو، کسے دروازے تے میں جاواں۔ بلال کھڑوتا رہے دروازہ بتول تے، فریاد کیتے، آواز بݨائی مالک، شکل بݨائی مالک، زبان بݨائی مالک۔ رووݨ دے بعد لجپال، لجپال دی سݨی، کریم دی، کریم دی سݨی، دروازے تے چاچا بلال روندا کیوں ہے؟ سئیں میں ڈیوٹی توں ہٹایا ڳیا۔ بی بی آہدی رو نہیں، گھبرا نہیں، اللہ دی بھیجی بتول ہو کے، محمد دی بیٹی ہو کے مدینے دی سرزمین تے وعدہ کر رہی ہاں، جے تئیں توں اذان نہ ݙیسیں نہیں نہ۔ سئیں یقین تے، لیکن اوکھے دے ویلے بھرا کم آندن۔ اجازت ہووے تے میں اپݨے پیر بھائی نال ڳالھ کرݨا چاہنداں۔ پیر بھائی کون ہے؟ سورج۔ سورج توں مخاطب ہو کے آہدا ٻیٹھا ہے، ہک پیر دے یار مرید ہسے، تیݙے نال کریندا ڳالھ اڄ شان حبشی دی۔ ازماوݨا چاہندے ہن۔ اے سارے دنیا والے ݙیکھیا تے اڄ تیں فلاک تے چڑھنا نہیں۔ تیکوں ݙیندا ہے حکم بلال، تیکوں ݙیندا ہے حکم بلال، نہ تاں ساری روشنی کھس گھنساں، میݙا پیر علی لج۔ حیدری آواز آیا سورج دا، کوئی فکر نہ کر مست موالی، اڄ میں فلک تے چڑھنا نہیں، میکوں آکھیے نجف دے۔ حیدری۔ مہربانی۔ تہاݙے ٻچڑے جیون۔ بہت اوکھا مضمون میں پڑھنا ہے۔ اڄ میں ذاکر نہ سمجھائے تے نہ میں ذاکر بݨ کے آندے آئے۔ حاجی صاحب، اڄ میں انہاں کوں شریف سمجھ کے مکاݨ ݙینداں۔ شریف مکاݨ جھلیندے۔ ٻڈھڑا پیو اے، کربلا دا میدان اے، پچھدا ودے کتھائیں میݙا اکبر ہی ݙٹھا وے۔ شاباش۔ اللہ بھاویں تیݙے ٻچڑے جیون۔ اللہ بھاویں تیݙے ٻچڑے جیون۔ الحمدللہ۔ الحمدللہ۔ بار صاحب، ٻچڑے جیونی، بھرا جیوی، ٻڈھڑا پیو اے، ݙوہیں ہتھ کمر تے رکھی ودے، آہدے مارا تاں ہیوے، میݙے ٻچڑے کوں سمایا کتھاں ہے؟ جی، او مولا تیݙے ٻچڑے دے درجات بلند کرے۔ جی سیدزادہ، مار صاحب، مولا دے مداح خوان ٻیٹھے ہو۔ مجمع دے اڳوں میں ہتھ ٻدھی کھڑاں۔ ٻہوں عرصہ تھی ڳئے حسین دا مصائب پڑھدے۔ میں تہاکوں پچھداں، جیندا پتر مر ونڄے، اوکوں مریندے ہو، پرچیندے ہو؟ اللہ واسطے ݙسو، اوکوں پرچیندے ہو نا؟ حسین اکبر دا پچھدا ہے، لوگ پتھر مریندے۔ ہائے، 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 ہائے۔ میں اڄ لفظ آکھݨا چاہنداں، غیور عباس، میں ہک لفظ آہداں، علامہ وزیر حیدر نجفی شاہ گردیز جملہ پڑھا ہا۔ انہاں فرمایا، حسین اکبر کوں چا کے ابن سعد دے خیمے دے بوہے تے سمائے۔ آہدا، ابن سعد میݙا پتر سوہݨا ہے۔ آہدا، یوسف دا فخر ہے۔ آہدے، میں ایندا قتل تیکوں معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لٹے۔ او میں صدقے تھیواں۔ شاباش، شاباش۔ میں ایندا قتل تیکوں معاف کرینداں، میݙے بعد، میݙے بعد، جی آکھاں، میں ایندا قتل تیکوں معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لٹے۔ شیخ مہدی علیہ الرحمہ عراق دے مجتہد تھی گزرن۔ انہاں توں روایت ہے، میں 52 محرم امام دی ضریح تے پڑھا۔ میں آخری محرم پڑھ ریہم، جیڑھے انہاں لفظاں تے آیاں، سوہݨا ہا تے اوکھا لتھا ہے۔ اوں ویلے مہر صاحب خدام دوڑا ہے۔ شیخ مہدی منبر توں لہہ آ، حسین دی ضریح چوں خون ٻاہر آ ڳیا۔ شیخ مہدی آہدا، میں منبر توں زمین تے آیاں، پردہ داراں دے وال کھلے ہوئن، جوان ماتم ودے کرن، ضعیف ہک ٻئے دے ڳل لڳے ہوئن۔ میکوں سواری ملی ہے، گھر پڄائے نہیں۔ کربلا دا منظر سامݨے، میݙی اکھ رکدی نہیں۔ جیڑھے رات ڈھلی ہے، میں وضو کیتے، میں تہجد پڑھاں، میں مصلے تے نم ڳیا جو میݙے صحن چوں آئن ہے، ہائے او میݙی قسمت۔ شیخ مہدی آہدے کون ہے؟ آہدے میں محمد دی دھی بتول ہاں۔ محمد دی بیٹی تے میݙے گھر، محمد دی بیٹی تے میݙے گھر، میکوں اتھائیں چا بلایا ہویا۔ بی بی آہدی ہے تیکوں منع کرݨ آئی ہاں، اڄ کن بعد میݙے پتر دی ضریح تے علی اکبر دا مضمون نہ پڑھا کر۔ کیا مرشد آہدی میں غلط پڑھا ہے؟ بی بی آہدی غلط نہیں وی پڑھا۔ جیڑھے ویلے دا پڑھ کے آئے، ݙوہیں بھیݨ بھرا ہک ٻئے دے ڳل لڳے ہوئے۔ کہیں کہیں ویلے آہدی ہے میں سانگاں واسطے پلیندی رہی ہامی۔ شاباش، شاباش۔ اللہ بھاویں ٻچڑے جیونی، اللہ بھاویں زندگی دراز ہووی۔ جی مہر صاحب، مجلس بڑی منظور ہے۔ ہاں، مصائب سݨݨ آلے۔ جتنا سوہݨا ہا، اتنا اوکھا لتھا ہے۔ کئی شرم کیتی ٻیٹھے ہو۔ کربلا دے میدان اچ جیڑھے ویلے اکبر زین توں لتھا ہے، اوں ویلے غیب توں آواز آندی ہے، لوگو، ݙوجھا محمد مارا ڳئے۔ ہائے ہو میں صدقے تھیواں، ہائے ہو میں صدقے تھیواں۔ شاباش، بڑی منظور مجلس ہے۔ تیاری کر ماتم دی۔ او میریاں ماواں دھیاں، سئیݨی، تساں اکبر دی ماں کوں مکاݨ ݙیو۔ جیڑھے اکبر زین توں لتھا ہے، سئیݨ ترائے دفعہ خاک تے جھڑی ہے۔ آہدی ہے، میݙا اللہ، میݙا سیداں نال سانگا مک ڳئے۔ جتنا سوہݨا ہا، تیݙے ٻچڑے جیون، تیݙے ٻچڑے جیون۔ جتنا سوہݨا ہا غلام عباس، اتنا اوکھا لتھا ہے۔ ہکل مار کے آہدے، بابا، بابا، میں لہندا پیاں۔ شبیر آہدے، توں جو لہندا پئیں، ٻڈھڑا بابا آندا پئے۔ سݨا رکھ ݙیو، نوکر ہاں، میدان اچ آئے۔ ہک فقیر ہے، جیڑھا کاسا سر اچ مار کے آہدا ودے، ہے جوان۔ مہر صاحب، اے فقیر نہیں، اے خضر نبی ہے۔ میں اللہ واسطے تہاکوں پچھداں، خضر نبی علی اکبر دی موت سݨ کے فقیر تھی ڳیا ہا، پیو دی کے حالت ہے؟ شاباش سیدزادہ، پیو ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدے، میݙی دید مک ڳئی ہے۔ آہدے، کوئی جوان مرائی؟ آہدے، میݙا نہ۔ آہدے، روندا کیوں ہیں؟ آہدے، جیندے ہا سوہݨا وݙا ہا۔ ہائے، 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 ہائے۔ تیں ویکھا جو نہ۔ آہدے، جیویں میں ویکھا اونویں تیں نہ ویکھا۔ کوئی نشانی؟ آہدے، جیڑھا میں ویکھے اوندے منہ تے نقاب ہئی۔ جیڑھے جنگ توں فراغت ملیا، ایں سامݨے ٹٻے تے چڑھ ویندا۔ اللہ ڄاݨے مدینے کون رہندا ہے۔ آہدا، تیݙا ہی وعدہ آ ڳئے، میݙے تے موت آ ڳئی ہے۔ امیر، میں گھوڑے دے اڳوں ول ڳیا، میں واڳ اچ ہتھ پائے، میں آکھیا، ہتھ تے تیݙے سوہݨن، نقاب لہا، چہرے دی زیارت کرا۔ امیرا، جیڑھے نقاب لہائس، میں یوسف ݙٹھا نہ، میکوں یوسف دا فخر معلوم تھیندا۔ میں آکھیا، ذرا جھکا ہو جا۔ مہر صاحب، اتھائیں وی مجلسی مک ونڄن۔ آہدے، جیڑھے جھکا تھئے، میں تر تر ویکھے، ݙاڑھی پوری نہس لتھی۔ میں آکھیا، رنج نہ تھیوے تے تیݙی سوہݨی ݙاڑھی چماں۔ ݙو بوسے میں گھدے نو، کوکا مار کے رن آئے۔ میں آکھیا، چمی تیݙی ݙاڑھی ہم، توں روندا کیوں ہیں؟ آہدے، توں رڄ رڄ چم، میݙے چمݨ آلی مدینے۔ شاباش، شاباش، نہیں کئی بندے شرماندے ٻیٹھن۔ اکبر کوں نہ روسے تے کئیں کوں؟ جی، جی جوانی رڄ ماݨے، جی سیدزادہ، تیݙی جد دا نوکر ہاں۔ میں آکھیا، سوہݨی ݙاڑھی دا واسطہ ای، کوئی شے منگ۔ آہدے، جݙاں وسدا ہم نبی رکدے ہن۔ میں آکھیا، نبیاں دا واسطہ ای، کوئی شے منگ۔ پاݨی پلا۔ امیرا، میں فرات تے ڳیا، میں پاݨی بھریا، میں ول آیا، میکوں جوان نظر نہیں آندا۔ سید آہدے جلدیاں نشانیاں ملدے، رل کے ڳولوں۔ ݙو قدم چیندا ہے، فقیر آہدے وطن کتھاں ہے؟ آہدے جلدیاں، میݙا ہاں لہندا ویندے۔ ترائے قدم چیندا ہے، فقیر آہدے ذات دا کون ہے؟ آہدے جلدیاں، میکوں کوئی شے نظر نہیں آندی۔ سنی ہیں صحابہ دی قسم ہے، شیعہ ہیں سائݨ دے برقعے دی قسم۔ اڄاں 10 قدم اکبر آندا، فقیر عمامہ لاہ کے شبیر دے قدماں تے رکھ ݙے کے آہدے، ݙسیندا کیوں نہ ہیں؟ پتر تیݙا ہے۔ آہدے تیکوں کیویں پتہ؟ آہدے ٹردا ریہاں، ݙیہدا ریہاں، تیݙی ݙاڑھی سیاہ ہائی۔ ٹردا ریہاں، ݙیہدا ریہاں، تیݙی ݙاڑھی سیاہ ہائی۔ جیڑھے جوان نیڑے آئے، تیݙی ݙاڑھی سفید ہو ڳئی ہے۔ تیݙا ٻہوں سوہݨا ٻچڑا ہا۔ شاباش، چادر تے ٻہہ، بانی ہے، میکوں اجازت ݙے۔ مولا فرمائے، توں خضر نبی ہے، میں حسین، اے میݙا اکبر ای۔ او مولا رنگ لاون، او نبی آئے کھڑے نی، او ولی آئے کھڑے نی، او حوران جنت آئے کھڑے نی۔ توں نبیاں دے کٹھے ونڄ کھڑ، میں اپݨا پرچہ حل کرینا۔ حسین اکبر دو نہیں ڳیا، میݙے مولا نانے آلی پڳ لہائی ہے۔ بھائی مظہر، جتھے نبی کھڑے آئے، حسین عمامے دا اشارہ کیتا ہے۔ ہکل مار کے آہدے، ݙاݙا ابراہیم، جݙاں تیں اسماعیل ݙتا ہا، تیں اکھاں تے پٹی ٻدھی ہائی، ہتھ تے پیر ٻدھایا ہے، تیں چھری کوں تیز کیتا۔ خالق دے طرفوں دنبہ آیا، اسماعیل بچ ڳیا۔ چھری دا داغ رہ ڳیا، ہاجرہ چم چم مر ڳئی ہائی۔ ہاجرہ کوں سݙیا، میں اکبر دی ماں کوں سݙینا، میں پٹی نہ ٻنھدا، میں اکبر دی برچھی کردا۔ شاباش۔ اے معجزہ۔ جی چاچا، جی ٻڈھڑا، میں ٻچڑے جیونی، میں مولا دا زوار ہاں۔ منبر تے تیݙا مہمان ہاں، جھولی چائی کھڑاں، دعا پیا منگداں، ٻڈھڑا زخمی، پیو تسے پتر تے کلھا۔ جیڑھے حسین اکبر کوں برچھی مار صاحب کھا ڳئی۔ پہلے اکبر دے ہتھ چمے نے، وت ڳسنیاں چمے نے، وت تسے لب چمے نے۔ میں طالب حسین جوہری توں کراچی سݨا، پہران دا تڑیاں کھولیاں نے، ادھا گھنٹہ برچھی آلی جا چمدا رہ ڳئی ہئی۔ اتنا رنے حسین اکبر دے نال سم تھی آئے۔ رو کے آہدے، ٻہوں اوکھا آیا تیݙی لاش اتے میݙا اکبر۔ جی، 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 میں نوکر ہاں، ٻہوں اوکھا آیا تیݙی لاش اتے میݙا اکبر پتر جوان ہے، میݙے نال الا۔ حوصلہ میݙا ٻچڑا، حوصلہ میݙا پتر۔ جی، اے بند کیوں سݨدا ہے؟ غیور عباس، سن 12 چ بکھر باری، میں ایہو ویݨ پڑھا، گھنٹہ وقفہ رہ ڳیا۔ حسین برچھی تے ݙوہیں ہتھ رکھن۔ تیݙے پتراں کوں حسین دعا فرمائی ہے، سیداں دے ڳانے بݨدے، سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے۔ اودا بٹ جی۔ شاباش، شاباش، رو، انج نہیں، انج نہیں، انج نہیں جی، میں حوصلہ۔ میں سوچیندا کھڑاں مہر صاحب، گاڑی چوں مکاݨ ݙیوݨا ہے، اے برداشت کیویں کریسی؟ میں پردے داراں دیاں کوکاں سݨدا پیاں۔ آ ڳئی ہے مکاݨ جھلݨ۔ میں مولا دا زوار ہاں، دعا پیا منگداں کہیں ٻڈھڑے پیو دا کنوارا پتر نہ مرے۔ اگر مرے تاں پیو جیندا نہ ہووے۔ اگر جیندا ہوسی تے میت کوں رات پئے ونڄے، ہر کوئی ٹر ویسی، ساری رات پیو روندا رہسی، آکھسی رت میݙی ہئی، ٹر توں پئیں۔ شاباش، شاباش روندا۔ صبح تھیسی، غسل ݙیسن، پیو روسی، کفن پویسن، پیو روسی، قبرستان توں جنازہ ویسی، پیو ہتھ ودا بھندا ہوسی۔ جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمائی آوائے۔ لوک پکڑ کے مولا تیرے درجات بلند کرے پتر دے۔ لوک پکڑ کے پیو کوں علیحدے کمرے چ گھن ویسن۔ کربلا دے میدان وچ حسین کوں نہ کوئی پکڑݨ آلا ہا، نہ کوئی تسلی ݙیوݨ آلا ہا، 9 لکھ ہسدا ودا ہا۔ ٻڈھڑا پیو ہے جیڑھا پتر کوں چائی ودا ہے۔ خیمہ دو منہ کر کے آہدا، جنہاں ملݨا ہے میݙے اکبر کوں، شاباش۔ حوصلہ، حوصلہ حیاتی ہوئی، حوصلہ حیاتی ہوئی۔ سݨ نی کجھ، ہتھ کیوں بنھدا ہے؟ اساں کوئی ذاکر بݨ کے آندے ہیں؟ مولا ایکوں رنگ لاوے۔ دعا منگی کر، شالا کہیں بھیݨ دا کوارا بھرا نہ مرے۔ اگر مرے تاں بھیݨ جیندی نہ ہووے، جیندی ہوسی تاں موئے کوں ڳاناں بݨدی ہے، موئے کوں سہرے پیندی ہے۔ جیڑھے ویلے میت ٻاہر ونڄے، بھیݨ پچھوں دوڑ پوندی، آہدی مسلماناں، میکوں بھرا دا آخری منہ ݙکھائے جی۔ جیڑھے میت والا دے سروں دوپٹہ چا لہیندی ہے، بھرا دے کفن نال ڳنڈھ چا بنھدی ہے۔ آہدے ویرݨو، بھیݨ پلوں اکبر دی بھیݨ ہے، اکبر دی برچھی تے منہ رکھی پئی ہے۔ رو کے آہدے ہک واری اکھیاں بھال، او پردیسی ویرݨ کر بھیݨ۔ حوصلہ۔ میں مہر صاحب ناراض نہ تھی، میں خادم حسین آصفی دا لکھا ہویا ویݨ سݨوینا۔ اے اکبر ستا پئے، حیدری صاحب، سر حسین جھولی چ، عالیہ پیر، حسین ݙٹھا ہے۔ اماں فضہ، اکبر دی ماں کتھے؟ جیڑھے ویلے دا اکبر لتھا ہے، مصلے تے ٻیٹھی ہے۔ اوکوں آکھ اکبر سہرے پا کے ول آئی۔ ایویں آکھاں نا، حوصلہ۔ ونڄے جیویں محتاج آدمی دیواراں نال ہتھ مریندے۔ کہیں ویلے کہیں خیمے دی چوب نال، کہیں ویلے کہیں چوب نال۔ دائی آہدی ہے، کیا کریندی ودی؟ آہدی ہے، لال ونڄائی ودی ہاں۔ آ اکبر ول آئی۔ مر کے اڄاں جیندا آیا، مر کے تیݙی انتظار جیندا پئے۔ دائی ہتھ پکڑݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، ہتھ نہ پکڑ، میں فخر ہاجرہ ہاں۔ آ کھڑی ہے۔ عالیہ ٻیٹھی؟ ہاں ٻیٹھی ہاں۔ 18 سالاں توں بعد میں کوئی شے منگاں، میکوں خالی نہ ولیسیں۔ آہدی ہے، کیڑھی شے منگدیں؟ اکبر تاں میں کوہائی ٻیٹھی ہاں۔ رو کے آہدی ہے، جے ݙیویں اجازت عون دی ماں، تیݙے پتر کوں پتر سݙیندی ہاں میں، خاموش 18 سال رہے میں، اڄ اکبر نہ۔ نوکراں، نوکراں، خاموش 18 سال رہے میں، اڄ اکبر نال الے۔ مار مصطفیٰ، حکم کر، خاموش 18 سال رہیمیں، اڄ اکبر نال الیندیاں میں۔ اے برداشت نہیں کر سڳدے۔ اجازت ملی ہے، رو، عالیہ خیمے ول ونڄ، حسین خیمے ول ونڄ، مستوراں خیمے ول ونڄو، جتھوں گلابی فوارہ جاری آ۔ بی بی ٻک خون دا بھرا ہے، بے گناہ ٻچڑے دا خون۔ بی بی والاں کوں ملݨ پئے ڳئی۔ حسین آہدے، اکبر دی ماں، اے کیا کریندی پئی؟ بی بی آہدی، ہم منت جݙاں پرنیساں میں، ایندے سڳناں دی میندی لیساں میں، اے توں ہتھ چا گھن ایندے سینے توں، ایندے خون دی۔ شاباش، جی، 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 جی حیاتی ہووی، جی حیاتی ہووی، جی حیاتی ہووی، اے توں ہتھ چا گھن۔ واہ بھائی واہ، اے معجزہ ہے، اے معجزہ ہے۔ تیکوں وال کھلیندے لڳسی ڈھل، کر گھن ڳالھیں جیویں آہدئی دل، ہو دم تھوڑے رہ ڳئے اکبر دے، تیݙے سر دے۔ انج نہیں۔ ایں دھرتی دا وݙا جلسہ ہے۔ میکوں حسرت نہ راہوے، تیݙی حیاتی ہووے، تیݙے ٻچڑے جیون، علی دی دھی رنگ لاوے۔ اکبر ستا پئے، ہکل اے لاش چھوڑو۔ حسین ݙٹھے، بی بی ہے جیندی چادر ڈھلی ہوئی ہے۔ اصغر دی ماں آئی، اصغر کوں ہتھاں تے چائی ودی۔ آہدی حسین خیمے ول ونڄ، میں کوئی سڳن کریندی۔ اصغر کوں اکبر دے سینے تے سمائس۔ آہدی ویر دا بدلہ ویر ہوندے۔